جاليه الصوماليات يكون غنى من الصوت يا وحى يسود وين وصميين مدحويني حرى مامور كحمل يحب كاسود وان لقصيدة يا حب سكويا لقارض يروم وصبدي يسود وين تا وحى قب جوكا ورياه يجا شر ورسم قلبيته سمر كان وربحين تان إنه قصود ري جاليه الصوماليات بحد وين يكون الستيد اوف مينيسوتا اي حفله سودوينه وحا اي اسميين مدحويني هورتا امام القبلات كصوماليه دي الأورنج ري حبين اي حاب مدنة محمد آذن تيعي كدي مركي حريه دي سي ديبلوغو سوعليه وكحرنا دالك بلجمكا مدو رنتي جاليه دي صوماليه دي كم مقتي فرحاد آد وهير سرريسا ايوغو وليبا كفر حسن سودينتا اي سيد حريه دي سي قاليقاها لوغو سوعليه مدنة محمد آذن تيعي marka kowaad waxaan 414 ka quraanka cadadkiisa ku salaamaya dadka Soomaaliyeed ee aan qoys ama jufo ama qabiil ku iimaanin ee u soo banbaxay inuu soo dhaweeyo walaalkood oo imtixaan yar soo maray haddana Ilaahay ka soo fududeeyay tiicay waxaan uga baahanahay wixii aan u dagaalamaynay waxaan ka rabnaa hadda inaan u sheegno loo baahan yahay insha Allah ta'ala isagana aan rajo gelno niman la itaxaamino nin ma naqdo imtixaan ay u ahayd geesinimo iyo kalsooni uu ka qaadaya insha Allah ta'ala shamsana shaqadeedii gudatay maamo Soomaaliyeed oo shaqadeedu gudatay ahayd marka kalsooni hal la muujiyo tiicay wadowlado wanin daraja badan ديوان كتاريخ قد هل كذا هوري كقورا صومالي ودبع سنوه عن عنا ودنين ونادى عدوه دما هانتو دوكا لا دونين ان انا شخصي هانتي اذا فرحت وين بيتا سوتو ان شغل ان هايو وبدي عدي اما وحصو ساركي تيعي سببتو هدي تيعي أنو ماشا أن كان نميد هادا أو قلم دوغلي هادا أوسان وحال لغا قبت أوسان كقبان لهين أنو وحيل كاسمو آن هايين مركي لغو يري عدادا تغيسا وحي كواد وان حسوس توحي أهيد ونوكي تيعي من تغيي مركا حيل كادك مركا دغوات يوهو بين لغو ديبي حبين إيو مركات حبنا بات كلا حدين إيسي حقو دير رياد إلا هاي تدا حقيق دا وطاد حقيق بات الكي كلا حدين إيسي دادك مغالا دن دقن دادك بحيرا دان استيد كان واستيد في عن ماها دادك سومال اسمه شعلو سومال دو استعاشا مركو ديبي مادو dadaalkii ay ka galeen jamaal waa maqlay ducada loo duceynayay annagana waa u duceynayna haddaan gabdhahanahay konta gas bilood inay karaamo ku kordhiso maana waxba kaa dhibi mayso tiice maantaad maaragtay ka sharaf badan tahay maantaad maaragtay ka karti badan tahay waqti badanna waa ku hor yaalaa oo meeshii aad shalay adigu aad Google xaqkeedii lahayd mirihii aad geedka aad abuurtay mirihiisa ayaa la guranayaa baa ku salaamaya aadna ugu faraxsanahay one day na maskaxdeena kama aadan bixin inaa caawina la joogtana anaga iyo familkaaga ba farxad bay u tahay maasha Allah tabaarakalla hadii qof walba oo Soomaaliyo dhibaato gaarto saa loo garab istaago wallahi kulligeen taajiriin aan noqon lahayn haddaba jaaliyadda Soomaaliyeed ee baaxad weyn oo u kala harin rag iyo dumarba waxa ay ku soo dhaweeyeen Maxamed Aadan Tiicay codbaahiyaha waxaana eriyadiisi ka mid ahaa iyadoo waliba ay garbaha ka taagnaayeen awlaadii uu dhalay warkaygu wuxuu u badan yahay mahadnaq runtii ay taabatay waxyaabaha igu dhaliyeyna ma aragtay inaan qiiroodo reer Minnesota u qiiroodo waxa dhacday in la ii sheegay gurigan soo wacay maalin maalmaha ka mid ah xabsiga dhexdiisa markaas aan waxa maqlay gabadheeda yar oo ku heesaysa daaya daaya tiici daaya marka waxaan ra maxay tahay aabo waa hees adeeg lagu qaaday markii baan waxaan isku dayay marka inaan helo inaan daawado
إن أنا حرقة شخصية دمبي كجلا ذلك مركي دمبي قال وحكم وحي سمايان ويديبورت غريان لكن تك كابتن إيران ذلك إنه كومو أقولين بس أنا جو حن حر نقضي إن أن إسكوهبين كاس لسودة أن مخايد إسكودو أن كوضع عشانه كوي ودو ذي يكوي لا يرد إذاها أنا سركينه تاسنا وحي كنتي إن أي عدين يسوع وحي أي دودو بيان إن النقطي وح المعركتي إن أن مل لجسوا قادنا النقطي والحمد لله بان لا إله ما هذا سكله إن واحد شرا ننكلوا إلى حرنا إن أرنتي إن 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 أت ود عين يو إن إلى هاي أيقنا وكسو بتبادوا أدين كنا عدين لا هاي ود عين إن وقف سوماليات إسلام أركاسن دباتيسن إن إسقنا إلىها كفضلين دونا سنة من سنة هاي إن وحنا من سنة هاي إن وحق أيسن كهيسن مركز سدى الأجل لقيت إن إلهي وفضلين دونا حل جاي نقطة بقى وجود بنتي شخصيات كتير سن جاليات سوماليات ستيت أوف مينيسوتا أي دلكا بلجمكا وحاي كعد سدين إن رالي جلين إيا مقدو أي كبحيان حريجي حق دردها إلوجي ستي مدحويني هوري إحبين إحب شراء ورسمي قلبي تي تلفشن كعالمي قاه السومالي كيبل مغالوين كمتانها مينيابوليس سان باولو